سنگت هينئر ڇنڻ موري جو اهو پوائنٽ ڏيکاريان پيو ٿو اتان کان معنيٰ سڄو فيمليون رهيل آهن پوئتي ۽ هي ڇنڻ موري جو جيڪو سو پل سامهون پوئتي هن پل کي ٿورڙو مان توهان کي زوم ڪري ڏيکاريندس هڪڙو منٽ سوري هتي نٿو ٿئي مان بيڪ ڪري توهان کي ڏيکاريان پيو ٿو بيڪ ڪيميرا ۾ زوم ٿو ڪيانس توهان ڏسجو ته ڪيتري خلق گهمڻ ڦرڻ لاء اچي پئي ٿي انجواء ڪرڻ ۽ مزا وٺڻ لاء باقي اهو احساس ناهي جو ڪنهن جي مدد ڪيون اسان. سنگت هينئر مان انهي رستي مان وڃان پيو ٿو جنهن رستي ۾ مان هينئر وڊيو ٺاهيو آهي جنهن رستي ۾ فيمليون رهيل آهن ۽ جيڪو ماڻهو انجواء ڪرڻ ٿا اچن تان ٿورو انهي رستي کي ڏسي ويو آهيان هاڻي هتي چارئي پاسي ڏسو فيمليون رهيل آهن ٺيڪ آهي ۽ اسان صرف انجواء تصويرون وڊيو ۽ ماڻهن جو تماشو بڻائڻ ٿا اچون مطلب ذرو به اسان ۾ احساس ناهي هي فيمليون رهيل آهن ٺيڪ آ هاڻي هيڏي چارئي پاسي فيمليون رهيل آهن ٺيڪ آ هتان هتان کان اسان جا دوست جيڪي آهن جيڪي آهن اهي انجواء ڪرڻ گهمڻ ڦرڻ ڏسو ته معنيٰ هڪڙو تماشي وارو پوائنٽ بڻايو ويو آهي هتي ۽ چارئي پاسي هن ڪڙ جي ڀرسان اهي مجبور ويٺا آهن جيڪي جنن جون جيڪي معنيٰ ته پردن ۾ ۽ جيڪي پنهنجي پاڙي مان ڪنهن ماڻهن کي لنگهڻ به ڪونه پيا ڏين پر هينئر مجبور آهن اهي چئي نٿا سگهن اهي چئي نٿا سگهن ته اسان هنن کي ڪيئن روڪيون ڪهڙي حساب ڪتاب سان روڪيون پر ڇا ڪن اهو جو گهرن مان ٻاهر نڪتل آهن اهي ڪنهن کي اهي ڏسو پيا اهي سائين انجواء پيا ڪن ٺيڪ آهي اهي ڏسو پيا سامهون رهيا پيا آهن ته مطلب هاڻي اهي ماڻهو صرف مجبور آهن ٽوٽل ۽ اهي ڪنهن کي چئي نٿا سگهن ته اسان تان توهان ڀائو هتان نه لنگهو اسان جا ٻچڙا ٻاهر کلي آسمان ۾ ويٺا آهن يا ڇا پر اهو مجبور آهن پر اسان ۾ اهو آهي ته اسان ڪنهن جي مدد نٿا ڪري سگهون هينئر اسان انهن وچ مان گهمون پيا ٿا جتي اهي اسان جا ٽوٽل دوست ايندا آهن گهمڻ ڦرڻ لاء انجواء ڪرڻ لاء اسان ان جڳهه تان گذرون ٿا پوء اڃا اڳتي مان توهان کي ڇنڊڻ موري وارو پوائنٽ رش وارو ڏيکاريندس ته اتي اڃا توهان ڏسجو ٿورڙو مان هينئر بند ٿو ڪيان اهو رستو هتي بند ٿي ويو آهي اڳتي سامهون وري ڇنڻ موري آ جتي معنيٰ ايتري خلق آ ايتري خلق آ جو معنيٰ تان جو تان جي سوچ کان وڌيڪ جيئن جهڙو معنيٰ ڪراچي ۾ هڪڙو سي ويو پوائنٽ ٺاهيو ويو آ نه ته ان سي ويو پوائنٽ وانگر هن ڏسو هي اسان جا شهزادا گهمندا ٿا وتن ڏسو مطلب سي ويو پوائنٽ ٺاهيو ويو آ انجواء پوائنٽ ڀائي هلو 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 انجواء ڪيون بور پيا ٿا ٿيون هلون ٿا انجواء ڪيون ٿا جيڪي معصوم گهرن مان دربدر آهن، جيڪي ٻچڙا دربدر آهن، انهن جا تماشا ڏسي ٿا اچون. يار مان هاڻي ڇا چوان توهان کي.